شیر نواب راغی.
Εσύ άλλο. Δεν είμαι πολύ σημαντικό. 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 Your Izato, your Mashano, Davazvi, and Najib Moman Tapasco, which is among the core to my time in Bande, Najib Moman Rashi Jagata, Pal Harbor, whatever she, Najib Moman. The Najib Moman Napas, Shezat Sadbergale, Dako Bimaro Suppression, Nikolo Mati to the Munkaro, Pokadagas and a Bursu Ragani, Dagas at Trasvi Rara, Agarai Tapasco, Jarashi, Agata Pal Har, whatever she. باقی پس راشیز یا رمان مومن دا کامبت دا زمان دیر قابل کشر دے دیر رزوان او یا رمان پا دی دقیق زمان سر دیر رمان دوکڑا پا دی پروگرام پا ارگانیزیشن کی او دا دی پا دقیق نو دا دوی دیر خصوصی شکریہ ما دا کل او دا زمان دا کور کمیٹے میں مران دی دیو میں انشاءاللہ مستقل پر ابتا کی دوستالی جان رہی ماباد دوستالی جان رہی ماباد کاغنین دا گا دلتا ترز آمن رونا و رونا محمد زمان ناجی سیم والد سے تخواست کرو ناجی سیم چاہوی راشی او آگوی تا اخبال ہر دا گا ازن جو پڑا کہ ورسوہی چلا ہر دا گا نور محمد روز ہم دا لیشیر دے خود دا مونتا شو دا دا مسئلہ راگلی وا اللہ دے پخیر سر ختم گی دا اس مشت موجود تا جیل کے لئے فضل نبی علی شیر فضل نبی مومن علی شیر زمان رور سار راقل و مالی دل و دلتا آر راقل فضل نبی رور زمان دلتا اور کمی کئی من برد ہے عبدالواحد خانوی مومن دس راش دلتا جی تصویر دلو باز عبدالواحد دن محمد دتر از بید علی شیر اگر راشی چاگت امونگا دا آقا دا آخر رور باش خب یا فضل نبی گلشیر مومن شیر گلشیر مومن دار آجیسیم نواب نواب کامبت تراشت دا نرمامن دا قهار دا نرمامن پلک ہوئے لکھونا نواب کامبت نواب کامبت راشی نواب نواب سر نواب راشی نواب راشی نواب راشی لیکن پس فضلت کامبت فضلت کامبت تراشی چاگتا بل زمان دیر یو قابل کشر اللہ دیرورم قابل کی شفاعت آجی سے بزوی سوہیل تفاس کوم چو سوہیل رامکی تشی اور آگر دمان پر اخفل جرات اور پر اخفل نائے آگر دمان گا ہار روڑا چو دا فضلت کامبت دا سوہیل دیتا بنا جن سے بورا سوہیل ماشاءاللہ دیر میں روائی ٹون ہوئے لپک ہوئے داری رفت عباد الرحمن کامپٹ عباد الرحمن کامپٹ زمان دکور کمیٹے ممبر عباد الرحمن کامپٹ آگر دکور کمیٹے ممبر دے بل تراش اینام آن تراش اینام دا اینام داگا اوڑا رہ دے زمان اوڑا رہ دے داگا بزیبا ریاض خان کامپٹ ریاض خان کامپٹ زمان دکور کمیٹے ممبر دے آگر زمان دکار کمیٹائی ممبر دے سمیولاک چیاغر آشی او آگا تدلتا ہر واچ رو دے شی باچا کاشتاس راشی شیداز دیتا سید باچا کاشوڈل زمان دیر نر روڑے بانی مہین روڑ دے نا زمان آخرانے ہار دے سید باچا کاشوڈل آگا زمان دکار کمیٹائی ممبر دے آگر آشی و آگا تا ہر شیداز بھائی دے تتاس واچ رو دے دیر میرا بانی تول مرگرو یو جہان مننا تول پڑکی ہوائی دے پل مشران دا پارا چونکہ زمان دے پروگرام صدارت ہم داغب صدارت کیوشو جناب فضل امید امیر صرف شہزاد بھائی تفاس کو چی فضل امید امیر صرف تا ہر روڑوا چاہی ویسو اکتتامی دوا بکو او داغین پس پا بیار الہ الا انتا استغفر قواتو بولیک اے رب العالمین دا کم غند چی من اقلا دا کم چی دروری دمین دا محبت دا اتفاق او دا اتحاد من اقلا
الله دا تقبل دلبار کې قبول او منظور فرمایا د دې ملک اسلام د پاره هم د دې خپل قوم د پاره هم او الله ستاسو رضا د پاره هم او الله زمونږ او د دې حافظ او ناصر شي سچ مونږ او دې ویل په دې سټیج باندې الله دا زمونږ ورو ورو خبر الله ته وجود ورکا په تمام دنیا کې د امن فضا قائم کا د خوشالو هواګان راوالو زوا زمونږ او د دې د ټول حافظ او ناصر شاه اسلام غالب کا کفر مغلوب کا واخر دعوانا ان الحمد لله رب العالمین ډیر ډیر مننه جزاكم الله جیر موبائل وتلے موبائل لکھ کے تک